تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 532. در این برنامه هنرمندان احمد عبادی، اسدالله ملک و جهانگیر ملک قسمت‌هایی را در دستگاه ماهور می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 532 تک‌نوازان.